السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ اوهان کي ڀليڪار، مان آهيان فرح شاهه، سڀ کان پهريان هڪ نظر هيڊلائن تي. آمريڪي نائب صدر پاران ايران سان اڄ دوحه ۾ ڳالهيون ٿيڻ جي دعويٰ، جي ڊي وينس چيو آهي ته واشنگٽن ۾ تهران وچ ۾ ٽيڪنيڪل سطح تي رابطا ۽ ڳالهيون جاري آهن، جن جو مقصد اڳ ۾ طئي ٿيل معاملن کي اڳتي وڌائڻ آهي. هڪ انٽرويو ۾ جي ڊي وينس چيو آهي ته ايران پاران ڳالهين جي ترديد وارا بيان تهران جي سفارتي حڪمت عملي جو حصو آهن، آمريڪا ڳالهين جي ڪاميابي جو خواهشمند آهي، ايران سان ڳالهيون ناڪام ٿيون تڏهن به آمريڪا مضبوط پوزيشن ۾ هوندو. ايران مفاهمتي يادداشت تي عملدرآمد تائين آمريڪا سان ڳالهين کان انڪار ڪري ڇڏيو. ايراني اسپيڪر محمد باقر قاليباف چيو آهي ته مفاهمتي يادداشت جي اهم شقن تي عملدرآمد تائين ڳالهيون نه ٿينديون. ايران طرفان جاري ملاقاتن جو مقصد ايم او يو تحت ڪيل واعدن تي عملدرآمد يقيني بڻائڻ آهي. پنهنجي بيان ۾ محمد باقر قاليباف وڌيڪ چيو آهي ته هرمز ۾ پنهنجي حق تي ڪا به سوديبازي نه ڪنداسين، هرمز تي خودمختاري ايران ۽ عمان جي آهي، هرمز ۾ سامونڊي اچ وڃ ايران جي انتظام تحت ٿيندي. اڄ کان ملڪ ۾ چوماسي جي برساتن جو نئون سلسلو شروع ٿيڻ جو امڪان، موسميات کاتي پاران اڪثر علائقن ۾ تيز هوا ۽ گجگوڙ سان وسڪاري جي اڳڪٿي، Punjab, K P K, Kashmir ۽ Gilgit Baltistan ۾ برسات پوندي، موسميات کاتي جو چوڻ آهي ته سنڌ جي مختلف علائقن ۾ پڻ 4 جولاء تائين برسات جو امڪان. سيڪيورٽي فورسز بلوچستان سرحد تي افغانستان جا 4 ڊرون ڪيرائي ڇڏيا. I S P R جو چوڻ آهي ته افغان طالبان رجيم بلوچستان سرحد تي 4 ڊرون اماڻيا. اهي ڊرون سرگرم دهشتگرد تنظيمن جي سرپرستي ۾ پاڪستان اماڻيا ويا. I S P R موجب سيڪيورٽي فورسز بروقت ڪارروائي ڪري چارئي ڊرون ڪيرائي تباهه ڪري ڇڏيا. افغان طالبان رجيم شر انگيزي جو مظاهرو ڪيو ته ڀرپور جواب ڏنو ويندو. ڪراچي ۾ هٿياربندن جو پيپلز پارٽي آفيس تي حملو، يو سي چيئرمين قتل، اورنگي ٽائون ۾ هٿياربندن جي فائرنگ ۾ يو سي 20 جون چيئرمين فيصل عباسي مارجي ويو، ٻه ڄڻا زخمي، پوليس جو چوڻ آهي ته واقعو ذاتي دشمني جو نتيجو لڳي رهيو آهي، وڌيڪ جاچ جاري. ڪنڌڪوٽ ويجهو ڀئيا برادري جي ٻن ڌرين ۾ پراڻي تڪرار تان جهيڙو، پيرسن قتل، دراني محج ڪچي ۾ زمين جي مالڪي تان ڌرين ۾ هلندڙ تڪرار ٻيهر ڀڙڪي اٿيو، ڪهاڙيون ۽ لٺيون لڳڻ ڪري 60 ورهين جو شريف ڀئيو مارجي ويو، ضروري ڪارروائي بعد لاش وارثن حوالي، واقعي بعد ڌرين ۾ ڇڪتاڻ تيز. چمبڙ ويجهو گهر اندر عورت ڪرنٽ لڳڻ ڪري فوت، ڳوٺ فريد کوسو ۾ ٽن ٻارڙين جي ماء ڇويهن ورهين جي ساجده کوسو ڪرنٽ لڳڻ ڪري موقعي تي ئي فوت، وارثن موجب بيٽري جي چارج مان ڪرنٽ لڳڻ ڪري عورت فوت ٿي آهي. شهدادپور مان مئٽرڪ جي شاگردياڻي مبينا طور اغوا، سوائي روڊ واسي جامن داسن لوهاڻو جي 17 ورهين جي ڌيء گوري گهر مان اوچتو لاپتا، وارثن ۽ هندو پنچائت جو ٿاڻي آڏو احتجاج، نياڻي جي بازيابي جو مطالبو. وارثن جو چوڻ آهي ته اسان لاء ڌرتي تنگ ڪئي وئي آهي، هاڻي نياڻيون گهرن ۾ به محفوظ ناهن، پوليس فوري تحرڪ وٺي نياڻي کي جلد بازياب ڪرائي تحفظ فراهم ڪرڻ جو مطالبو. ميرپورخاص ۽ ميرپور بٺوري ۾ پاڻي کوٽ خلاف آبادگارن جا احتجاجي مظاهرا ۽ ڌرڻا، سامارو شاخ مان نڪرندڙ گرهوڙ شاخ جي پڇڙي جا آبادگار سراپا احتجاج، کپرو ميرپورخاص روڊ تي نٽهڻ اس ۾ ڌرڻو، ميرپور بٺوري ۾ جعفر واهه ۽ ڇنڊڻ شاخ جي پڇڙي جا آبادگار روڊن تي نڪري آيا، پريس ڪلب آڏو مظاهرو، نعريبازي، احتجاجي مظاهرن کي خطاب ڪندي آبادگار اڳواڻن چيو آهي ته گرهوڙ شاخ جي پڇڙي ۾ عرصي کان پاڻي نٿو پهچي، فصل سڪي تباهه ٿي رهيا آهن، آبپاشي کاتي جي ڪرپٽ عملدارن خلاف ڪارروائي ڪري پڇڙي ۾ پاڻي پهچايو وڃي.